سبزاں۔ ما اصلا اسٹوری ءَ جست کتگ کہ ریل ءِ بوگی ءَ را بلوچی ءَ شمئے دل ءَ چے گوشاں؟ ریل ءِ بوگی مطلب چے؟ ریل ءِ کیبن۔ ریل ءَ را کہ ہمے کیبن گون ءَ، ریل ءَ را کہ ہمے پشت ءَ ڈبہ گون ءَ، اے ڈبہ ہانا بلوچی ءَ چے گوشاں؟ من زانی ایشی ءَ را بلوچی ءَ نام نے، من زانی کہ باز مردمانی خیال ہمشیں کہ اے کار اہل زبانانی ایں، ماہر لسانیاتانی ایں، بلے بلوچ ءِ کرا ماہر لسانیات نے، غلامی ءِ زندگی۔ نوں ما انتظار بکناں داں کہ ماہر لسانیاتی بے، ما اے لبزاں بہ بنائیناں، انچکو تک نثر لکھگ نہ بی۔ نثر لکھگ ءِ واسطہ لبز لوٹی، شاعری نہ ایں نا کہ تو ادا چہ یک مرتگیں زبانے اوں شعر نبشتہ کت کن، ادا چہ شریں لبزے زورے، اودا چہ شریں لبزے زورے، یک وزنی و بحری تہا ٹہینے۔ نثر اے وڑ نبی، ردانک اے وڑ نبی۔ ردانک ءِ مسئلہ ایشیں کہ ردانک ءَ را استیں گالبندانی ضرورت کپی، ٹرمنالوجی ءِ ضرورت کپی، چیزانی ضرورت کپی۔ نوں ما بدقسمتی ءَ ہمے کہ پوٹو داتگ ءَ، ای توکا ریل راہ مانے، ریل راہ۔ ریل راہ مانے ریل پٹڑی۔ اے ریل ءِ راہ ایں، ریل راہ مانے۔ منی ناول ءِ توکا مانے کہ ریل راہ آ دستیں بانگ ءَ ہچ گندگ نہ بو۔ من ریل راہ جست نہ کتا، مردم سمجھگاں کہ بلکہ من پٹڑی ءِ جستا اوں، گلائز ءِ جستا اوں۔ من پٹڑی ءِ جستا نہ اوں، من جستا اوں کہ ریل ءِ بوگی ءَ بلوچی ءَ چے گوشاں۔ چونائی ءَ یک سنگتی ءَ من دل ءَ ریل راہ ءَ ریل پد گوشتا، بلے ریل پد من ءَ بوگی ءِ واسطہ دوست بی۔ منا گمان بی مردم منی گوما تپاک مکناں۔ مطلب ریل ءِ کیبن نے مثال ءِ صورت ءَ، ریل ءِ کیبن انگلش ءِ، کیبن نے ما نہ گوشی، کیبن ءَ چو شتریں متبادل منی کرا استیں۔ منی گوشگ ءِ، منی طریقہ کار چی ایں کہ منا وتارا استھیٹک ویلیو استیں، منا وتارا چیزانا چارگ ءِ یک سنچے آ۔ منا وتارا لبز ءِ، بلوچی توکا سک باز لبز جوڑ بوتا، منی سمجھا نہ چیا جوڑاں، اشانی پرچا، مثال طور سان، سان چی منی سمجھا نہ پرچا، او سک استھیٹیکلی سک، سک بدشوئیں۔ لہتیں لبز گوشگا ہچ وش نہ، کتہ کاری، کتہ کاری منی سمجھا نہ چی یے۔ اے گوشگا بھی ہچ وش نہ، کاپ و تیاں چو لگاں چو منی سر درد کن۔ من کسی گپا راست رد سرپد نبی، یک مردمے یک کارے کنگ لوٹی، آ کنگا انت، آئی توکا مسئلہ نے۔ بلے منی وتی یک اسٹائلے، طریقہ کارے، منا محسوس بی کہ مرچیگیں ورنا، مرچیگیں بچک، مرچیگیں جنک ترا کدی کدی انچیں مشورہ دات کن، انچیں سوجے دات کن، لاجواب انت۔ ہمے واسطہ منا باز ٹیمبا باز لبزے ضرورت بی، من کایاں ہمدا جست کناں، شمارا جست کناں، سوشل میڈیا مردمانا جست کناں کہ شمے رائے ایشی چے مانا بوت بکن۔ اے امپورٹنٹ نہ ایں کہ ما زبان زانتاں یا زبان زانت نیاں۔ اے امپورٹنٹ نہ ایں کہ مے استیں گپا باندروچ بلوچی زبان زوری یا نہ زوری۔ اے امپورٹنٹ نہ ایں کہ آؤکیں جنریشن مے شمے جوڑ کتگیں ٹرما استعمال کن یا نہ کن۔ اے آ رندی مسئلہ ایں۔ بنیادی مسئلہ ایشیں کہ ما یک افسانہ ءِ سرا کاراوں، او ریل ءِ بوگی لوٹی، ریل ءِ بوگی منا وش نبی، ریل ءِ کیبن منا وش نبی، منا بلوچی لبز لوٹی۔ اگاں باندا روچیں جنریشن ءَ لبز بنائیں تہ چونائی ءَ مئے لبز ءَ بدل کن، ءَ چونائی ءَ مئے لبز ءَ نزوری، ءَ ایشاں چینج کن، آہاں حق استیں۔ اگاں مئے لبز آہانی کارا اتک، چو ناگمان نوکاز ءِ وڑا، اوں شریں گپے، مطلب سودا ہچ حسابا خراب نہ ایں۔ ما شمئے کمکا چہ، سوشل میڈیا ءِ برکتا چہ دانشورانی بنائینتگیں لبز ما دیستگاں، دانشورانی بنائینتگیں لبز استعمال قابل نیاں، گیشتر نیم استعمال قابل نیاں۔ منی جند کتی نہ کن، من گوشگا کہ وش نبا، من چونی کتی کن۔ ما استیں شمارا اے سمجھارینگ ءِ کوشش ءَ اوں کہ من کہ یک لبزے لکھتا، من تئی مانہا، تئی ذہن ءَ چے کہ تو 8 ءَ وانگا ئے، تو 12 ءَ وانگا ئے، تو 16 ءَ وانگا ئے، تو ایم فل ءِ اسٹوڈنٹ ئے، تو پی ایچ ڈی کنگا ئے، تو کالج ءَ وانگا ئے، تو بلوچ قوم ءِ چکے ئے، زبان تئی بلوچی ایں، تئی توکا صلاحیت ء، تو بازیں لاجوابیں چیز انو، تو اگاں افسانہ ء توکا باز بلوچی اشکنے، ہمے سوشل میڈیا توکا نندوکیں مردماں جوڑ کتگاں۔ آؤکیں جنریشن ء توکا اگاں باندا روچ افسانہ ء چار لفظ بزوری یا پنچ بزوری، ہمے سوشل میڈیا توکا بنائیں، لازمی لہتے ما وت بنائینتگاں، لہتے ڈاکٹر ناگمان و منظور ء چہ جست کتگاں، لہتے شما جوڑ کتگاں۔ آئی توکا نبیسدار مان انت، نبیسدار منی کیبورڈ۔ ہمدا یک سنگتی ہستیں، پادرو مان انت، ہمدا سنگتی ء گوشتا۔ منی انڈائریکٹلی شمارا سمجھائینگ ء مقصد ایشیں کہ بی بریو، بی بریو بوگ ء مطلب ایشیں کہ تو وتی ٹرائی ء بجن۔ تئی ٹرائی اگاں منا دوست بو، منی زوری، منی نبشتہ کئیں۔ منی کہ نبشتہ کئیں، ایشی دو آپشن بوت کناں۔ یک آپشن اے بوت کن کہ ہمے گپ باندا روچ آؤکیں جنریشن ء کارا بیتیں۔ بوت کن کہ ہمے گپ کہ تو جوڑ کتا، زیدا جوڑ کتا، بکرا جوڑ کتا، باندا روچ، باندا روچیں جنریشن ء کارا بے، ہمے گپ دیما برو۔ اے ہم شریں گپے۔ دومی آپشن اے بی کہ آؤکیں جنریشن، آؤکیں پدریچ، آؤکیں پشپد ہستیں، ایشی ء را نزوری۔ آ کہ ایشی ء را نزوری، کتابے توکا لکھتا، لازمی ریپلیس کن۔ اے آئی ء ذمہ داری ایں کہ آ اے استیں گپ ء را ڈاکٹر ء واسطہ نادراہ بلد ء زوری نزوری۔ باندا روچ آہاں فیصلہ کو، ما نادراہ بلد ء نزوراں، مارا رند کہ ہرچ کتابے چھپی ء چونائی ء مٹی کناں، چونائی ء بدلی کناں، مئے واسطہ مسئلہ نہیں، مئے واسطہ جیڑہ نہیں، مئے ایشی واسطہ ہچ پریشان بوگی نہیں۔ اے ایشی واسطہ ہچ قسم زبان زانتی بوگی اوں ضرورت نہیں۔ اے چرتا مکپ، اے چرتا مکپ کہ من ماہر لسانیات، کار و ماہر لسانیات آنی ہیں، بلے ماہر لسانیات ء کار گرگے واسطہ حکومتی لوٹی، ملکی لوٹی، نظامی لوٹی، سسٹمی لوٹی، مئے کرا نہ حکومتی ء، نہ ملکی ء، نہ نظامی ء، نہ سسٹمی ء۔ و ما داں کہ حکومت و ملک و نظام و سسٹم انتظار ء بکناں، مئے و جند چھٹی، مئے و جند نبشتہ کت نہ کن، ہمے واسطہ ٹو بی فری، ارزانی صورت ء گوشن۔ منی سوال اش کہ ریل ء کبین ء چے گوشاں؟ منی جند اگاں بلوچی حساب ء بزورے، گڑا گاڑی ء لبز و فٹ نندیت سرا۔ مطلب ریل گاڑی، مطلب ریل ء اولی گاڑی، دومی گاڑی، سیمی گاڑی، چارمی گاڑی، پنچمی گاڑی۔ ریل، مطلب ما چو گوشاں دست گاڑی، مطلب دستا ترا ما کہ چیز ہستیں، دستا کہ ترا چیزے ہستیں تو اتی دستے گاڑی ہیں۔ یا تو ہمے حسابا ہر گاڑی، ہما ہرے پشتا کہ بستا گاڑی، آ ہر گاڑی، نو ہما کہ تی دستاں یا دست گاڑی، نو ہمے حسابا ما نادرا گاڑی جوڑ کتا۔ یا اشیں کہ دیما تو گاڑیاں بنائینت کت کنے، یکے ما گاڑی سر بنائینت کت کنا، ریل گاڑی۔ ریل ء اولی گاڑی، ریل ء دو گاڑی اتاں، اولی گاڑی و دومی گاڑی۔ ایشی ء ما کت کناں۔ او چونائی ء آ سنگت ء چراگ نامی سنگتی ء داتگ، بلے چراگ نامی سنگت ء نوں من محسوس بوگا، یہ داتا ہمے سڑک ہمے لکیر ء واسطہ داتا، بوگی گیشتری مردم نہ سمجھتا۔ نشے ممتاز صاحب بھی شر گوشگیں کہ جرمن واگنی گوشاں۔ ما نہ تے اردو مانے ریل گاڑی، اور ریل کی گاڑی، ریل گاڑی جو ہے آہستہ آہستہ آتی گئی۔ یہ اصل جرمن ترجمہ ہے۔ واگن، واگن واقعی گاڑی ہے۔ ایوا سکے، مطلب اشتر گاڑی۔ بچا، اے بھی سکے پہ اشترے پشتے کہ ما کہتے ہیں گاڑی ہے۔ نو وت گاڑی وت پٹ من دلا۔ او نو بلے دگہ سنگتی یک لبزے داتگا، آ ریل پد۔ ریل پد چہ گاڑی ء استھیٹیکلی وشتریں۔ استھیٹیکلی مطلب جمالیات ء چہ وشتریں۔ ریل پد گوشگا بھی وشیں۔ ریل ء دو پد اتاں، اولی پد، دومی پد۔ مطلب ریل اور ریل ء پد، مطلب ریل ء چہ پشت۔ ریل تو بسمجھ انجن ہے، بلے بلوچی ریل انجن ء ریل سر۔ ریل ء انجن ء، او انجن ء چہ پد، پد کہ ہمے گاڑی کاہاں، پد کہ ہمے بوگی کاہاں، اے و پورا گیتے، بلے چونکہ بلوچاں اے گپ اش نہ کتا، بلوچ ایشی ء را چکم شکے چما چاراں، پد پدا گوشاں نشان آرا نا۔ ایشی ء سرا تو بازیں لفظ جوڑ کت کنے۔ مثال تو گوشے کہ اے مردمی ء پداں، مطلب مردمی ء پادے نشاناں۔ تو گوشے کہ بھئی اے ملپدے۔ ملپد استیں، باز ٹیما آرے پدا ہوں گوشاں، او کورے جاگہ یا ملتا اودا آرے پدا ہوں گوشاں، او نرمیں او انچیں زمیناں ہوں گوشاں کہ کشاری چیزے پیدا بکاں۔ یا اشیں کہ تو شہ آرپدے، مطلب ادا ہارا ملتا یا آرے پدا۔ نوں من کنفیوز اوں اشانی توکا کہ من ریل ءِ گاڑی ءَ بزوریں، کیبن ءِ، ریل کیبن ءِ واسطہ یا پدا بزوریں۔ نوں تو گوشگ ءَ گاڑی ءَ چہ پد وشتریں۔ گوشگ ءَ اشیں کہ منی سوال اشیں کہ بلوچی ءِ توکا ریل ءِ کیبن ءَ را، ریل ءِ کہ مئے کیبن ءَ، اشاناں چے گوشاں، ما چے نام دات کناں؟ من شمئے گوما ماہر لسانیاتی بحثے کنگا نہ اوں، من شمئے گوما ریکویسٹ کنگا وتی رائے ءَ بدیے۔ اگہ منا دوست بو من زورین نے، اگہ چلیت بلوچی کارا کہ نہ چلیت دیمے جنریشن چونائی اے لبزا مئے کتابانی توکا چی بدل کن، مئے افسانے توکا چی بدل کن۔ سک باز مہلوک کن، پیسرا استیں لبز دگہ وڑ لکھگ بوتگاں، نوکیں جنریشن اتکا دگہ وڑ لکھگا انت۔ سک باز لبز پیسرا دگہ وڑ نام گرگ بوتگاں، نوکیں جنریشن ءَ بدل کتگاں، دگہ وڑ کتگ۔ نوکیں جنریشن ءِ ذمہ داری کہ اشاں بدل کن، بدل نہ کن، میش میں چکر نہ ایں۔ او اے چکر ءَ مکپ کہ ما استی بلائیں علمی مردمے نہ اوں، ما استی بلائیں نقادے نہ اوں، ما نقادانی بلائیں کہ لبز مئے دیما استی ترگا ہاں۔ من جنتگ سمجھ، یکے من گوشت بکن کہ ریل گدان استیں، ریل گدان، اولی گدان، دومی گدان، اے پوئٹک بی، پوئٹک بی۔ ڈبک، ڈبک پدا ڈبی ءَ رو۔ منا دو لبز گندگ آئیگا ایں، یکے گاڑی ایں، مثال صورت میں مثال دا، ہر گاڑی، دس گاڑی، اشتر گاڑی، ریل گاڑی، گاڑی منی پشتے بہر، پشتے بہر۔ اے کڑی، کڑی پدا اشیں کہ سک ارزان بیتیں۔ مطلب، یا وہ گاڑی ءَ بزوری مردم یا پدا بزوری مردم۔ ریل ءِ دو گاڑی اتاں۔ منزل ٹیکنیکلی گاڑی و یکدم پٹ ہی بی، بلے گاڑی ما پدا باز ٹیم باستیں ہمیں چشن تے کاراں گوشاں، باز ٹیم با گاڑی استیں، جرنل گاڑی ہوشے، چونے گاڑی و بلوچی توکا منی خیال بندیں چیزی آرا گوشاں کہ ایر چار ٹیر پر بی بی او آستے روگا بی بی۔ من دل چونائی بی اردو گوشنتے ریل گاڑی۔ ریل جند بدل کنگی نہ ایں، نہ ریل سک کامن ایں۔ منی دل ریل بدل کنگی ہچ ضرورت نہ ایں۔ ریل پدا گوشگا بی وش ایں۔ و بلوچی توکا ریلا چے ریلیٹڈ ہچ قسم گپے نہیں کہ ما گوشاں کہ مانا مٹ بی و مانا بدل بی، مر زورگی نہ ایں۔ او دس گاڑی دیمے بڑ، بلے ہر گاڑی ءَ چون کنے؟ ہر گاڑی پشتے کہ مطلب گاڑی ءِ مطلب اشیں کہ چیزیا گوں اٹیچ چیزے۔ ریل کوٹی ممکن نہ ایں، ریل کوٹی ٹیکنیکلی سک بد شوئیں۔ ریل پد، ریل ٹریک ءِ واسطہ شر نہ ایں کہ ٹریک پدے نہ ایں، راہ ایں۔ پدے پد سولڈ نہ بی، پد کہ ہر وہد سولڈ بو، آ استے راہ جوڑ بی۔ ریل ءِ واسطہ استیں، ٹیکنیکلی اگر تو کموک بنائینگ ءِ حساب ءَ بروئے تو ریل ءِ پٹڑی ءَ را پد گوشت نہ کنے۔ پرچہ پد گوشت نہ کنے؟ پرچہ کہ پد ہر وہد ءَ کہ تو روا بکنے، تئی پد کشکے جوڑ باں۔ ریل بیٹھک ہوں بوت نہ کن، ریل چمبئی ہوں بوت نہ کن۔ ریل چمبئی، ریل چمبئی بوت نہ کن۔ مارا یا و ریل گاڑی، منی دل ءَ گاڑی برابر ایں، پرچہ کہ گاڑی بلوچی توکا باز استاں۔ نہ چکا گاڑی شما زانے۔ اور ریل بلوچی نہ ایں، بلے بازیں دگہ چیز بلوچی ہوں نیاں، نوں چلگا ہاں، ریل ءَ چلائیں۔ ریل کشک بوت نہ کن، ریل کشک پٹڑی ایں۔ ریل راہ کتا ما۔ ریل کشکی ہوں کن، کسی مسئلہ نیشتو کا۔ نو، مطلب، اے پٹڑی ریل ءِ راہ ایں۔ ریل ءَ ایشی سر رو تو کہ اے پدی نہ ایں گر کہ پد، مطلب، یکے ہر گاڑی ایں، یکے استیں دس گاڑی ایں، یکے استیں اے چے گوشنتے، اڑے ریل دگے گپا نہ اوں، من نزانی مئے مردم چیا سرپد بوگ نہ۔ من کیبن ءِ گپا اوں، کیبن ءِ، کیبن، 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 کیبن۔ ریل ءِ بوگی، ریل ءِ ڈبی، ریل ءِ ڈبیانی گپا اوں، بلوچی ءَ چے گوشنتے، پٹڑی ءِ گپا نہ اوں۔ پٹڑی ءِ واسطہ من چونائی یک عمری بی بنائینتا ریل راہ۔ یکے اگہ دوست نہ بی ریل کشکی بکا پرواہ نے۔ ریل کڈ وش نہ بی، پرچہ کہ اے کڈ ءِ وڑا نہ ایں نا، اے گاڑی ءِ وڑا ایں، چشینے پر نہ، پرگے پر گرکیں۔ نو ریل جاہ بوت نہ کن، ریل جاہ اشیں کہ ریل دار جاہ انگا بوت کن چشین، ہمودا کہ ریل بداری۔ ریل بلوچی مٹ کنگ نہ لوٹی، ریل فٹ ایں۔ کیبن، کیبن کنگ نہ بی، کیبن پدا بلوچی استیں، دارے بی او آئی توکا اسے سگریٹ بہا کنا، کیوسک ءِ واسطہ بلوچ کیبن استعمال کنا۔ منی خیال ءَ ریل گاڑی شر ایں، ریل ءِ دو گاڑی اتاں۔ اولی گاڑی، دومی گاڑی۔ اے جرمنانی چونائیا، جرمنانی چیر ترجمہ اے، ممتاز صاحب راست گوشگا ایں۔ موٹل پدا استیں کارے واسطہ کہ گاڑی ہر چیزے سرا بی، ریل نندجا او نگیتی۔ منی خیال ءَ یا و مارا گاڑی ءَ گوں روگ لوٹی یا پدا گوں روگ لوٹی۔ فارسی عجیب و غریب۔ ریل بان۔ ریل بان بوت کاں ہو۔ ریل بان۔ اچھا، چیز گوشگ ءَ استیں وش بہ بی ریل بان۔ ریل ءِ دو بان اتاں۔ اولی بان، دومی بان۔ اے وشیں آئیڈیا، ریل بان استیں۔ ریل بہر۔ ریل ءِ دو بہر اتاں۔ اولی بہر، دومی بہر۔ ریل بان۔ اچھا، ریل بان بوت کاں، ریل گاڑی بوت کاں، او ریل بہر، ریل بہر پورا گوشگا کمو چو، ریل استے قطار ریلیں، چونیا قطار وا، قطار منی لین، ریل کوٹی نبی، ریل کمرہ نبی۔ پرچہ کہ ایشانی خاص معنی ہاں۔ مارا نو دو یا سے یا ریل پد، منا چونے ریل پد سک وش بی، ریل پد۔ ریل ءِ اولی پد ڈبیا نزوری ما۔ ریل ءِ استیں اولی، ریل ءِ دو پد اتاں۔ ریل ٹریکٹر ہچ پٹ نہ۔ نو طریقہ کار اے پیمیں کہ نو کنفیوز ما ریل گاڑی بھی کہ ریل ءِ دو گاڑی اتاں یا ما ریل ءِ بانی بھی کہ ریل ءِ دو بان اتاں یا نندانک نبی، نندانک سک دراجیں مزنیں، ہچ فٹ نبی، سک بدشوئیں گوشگا۔ ریل بانڈان ہچ حسابا وش نیں، سک مزنیں۔ کیبن نہ نزوریں، کیبن بلوچی توکا ہوٹلانی دیما بھی سگریٹ بہا کنا مردم۔ نو من کر مسئلہ شے کہ ریل گاڑی یکے، ریل بان یکے و ریل پد یکے۔ ما استیں فیصلہ کت نہ کنگا، شنت کو کجام بزوریں۔ ریل کڈ، کڈ یک مخصوص اسٹرکچرے۔ اڑے ریل گاڑی دگا گوں تعلق نہیں مسئلہ۔ ریل ٹالی و ہچ حساب نبی۔ ریل کوش باڑی بلائیں ٹریں وضاحتی جوڑ بی، ریل بانک۔ نہ، منی کرا سے گپاں سے۔ ریل ءِ کیبن ءِ واسطہ منی کرا سے گپاں، سینانی توکا کجام شمارا گیشتر دوستر بی؟ ریل بان، ریل گاڑی یا ریل پد؟ بوگی ءَ نزوری ما، بوگی ءِ تعلق گوں ہچ بلوچی ءَ نیستیں۔ یا و ہما ریل ءِ استیں کیبن ءَ گوشیں گاڑی، مطلب چونکہ دست گاڑی ایں، اشتر گاڑی ایں، ہر گاڑی ایں، یا ہما ریل ءِ دو گاڑی اتاں، اولی گاڑی، دومی گاڑی، یا ہم گوشیں ریل ءِ دو بان اتاں، اولی بان، دومی بان۔ ریل سبز نہ یار، تو سبز نام کے غزال یاد اتک منا قسمے۔ بس شو کار و نیل ہے نا یا ریل پد۔ من نزان گو، من پرچہ ریل پد سک دوست بوگا، من نزانی۔ ریل پد ما اصلا زورگا نی ریلا چی پد، یعنی ریل پد آوکیں سامان۔ کہ ریلا پد آئے گئے، اولی پدیں، دومی پدیں، سیمی پدیں، چارمی پدیں، ششمی پدیں۔ تو ریل کجام پدا نشتگے؟ ما ریل ششمی پدا ہوں۔ بلوچی ءَ گوشگ ءَ استیں، بلوچی ءَ استیں گوشگ ءَ پد پورا وشتریں۔ تو کجام گاڑی ءَ نشتگے؟ من ریل ءِ دومی گاڑی ءَ، سیمی گاڑی ءَ، چارمی گاڑی ءَ۔ تو کجام بانا نشتگے؟ من ریل ءِ دومی بانا، سیمی بانا، چارمی بانا۔ دراہ لگگا ہنتی، دراہ گرگا ہنتی وا۔ پد گوشگا وشتریں نا، ٹیکنیکلی کیبن واسطہ اگا پد بہ بی وشتریں، بلے پدارا استیں مردم پدا گوشاں اے پد، اے پدارا زوراں، من نشان پدا گوں زوراں، پدارا مطلب بیگ پشتے حساب پدا نہ زوراں۔ آئی سمجھاں کہ پد، پادے پد بی ریل ڈب بی کنگ نبی۔ حالانکہ منا محسوس بی ریل پد و سک وشیں، باندا روچ بلوچستان آزاد بی، بلوچانی ریل سرا استیں ہمے گاڑی جاگہا لکھتا بی کہ پد، اولی پد، دومی پد، سیمی پد، چارمی پد، پد منی آئی پشتا، ریل پشت، ریل اولی پشت، دومی پشت، سیمی پشت، چارمی پشت، پد یعنی ساری نہ پد، چتو پد من کاہاں، بلے مردم ایشرا کنفیوز کناں گوں پدا۔ نو گاڑی بھی وشیں، گاڑی توکا ہچ قسم عیب نیستیں۔ نو ما پدا استیں کائیں فیصلہ کنیں کہ ما ایشی را گاڑی بکنیں، ریل گاڑی بکنیں یا ریل پدے بکنیں۔ ریل بان، بان ء پدا مصیبت اشیں کہ بان سک وشیں، گوشگا سک وشیں ریل بان، بلے اردو ریل بان گاڑی تاچوکا را گوشی، مارا اردو گوں ہچ قسمیں کار نے۔ ریل پشت، اولی پشت، دومی پشت، سیمی پشت، پشتا چی و پے و شین و تے جاگہ دالی مانی کا پدے کنن گڑا۔ انچو اٹس مرید نور یکے توئے ریل پدے گپے، باقی کس نام گرگا نہیں۔ ریل دمب و ہچ وش نہیں۔ نو ما استیں گوشگے کوشاں کہ ما چونائی واللہ تی روچ رند انسٹاگرام بند کئیں۔ بند کنگے وجہ اشیں کہ یک دو کتاب منا استیں وانگیاں ہلاس کنگی، یعنی نوٹس جوڑ کنگی۔ ریل دوار استیں، ریل ہلٹ اسٹیلا بوتکاں، مطلب ریل دارگے جاگہ، ریل بانگ بوتکاں، ریل دوار، ریل دوار و سک وشیں لفظے تو جوڑ کتا۔ اے مطلب ریل دارگے جاگہ بس دوار، چونکہ اود ما بانگ کتا، بس اسٹاپ کیں بس دوار۔ زان چو ہمے وڑ کار کنگ لوٹی نا، بس دوار۔ نہ یک شین مانے، یک تے مانے، شین و تے کٹ کتگاں، دالی جتا، پد کتا، اے ہمے پدیں۔ بزاں ریل پشت، ریل پد، ریل ما گوشگاں چے، ریل ما انجنا گوشگاں ہاں ادا۔ بسمجھ انجنا گوشگاں ہاں۔ انجن اولی پد انتی، دومی پد انتی، سیمی پد انتی، چارمی پد انتی۔ نشانی ہوں کنے مسئلہ نبی۔ غزال نام مگر اشی کہ لہتیں انسان سک مقدس بن، بلے اشی کہ چی بھی وقت وقت کی بات ہے، پیارے کبھی میں رگڑا، کبھی تو رگڑا۔ فائنلی، آخری لاسٹ گپ۔ فائنلی، ریل پدا آستہ آستہ، شیردل گیب وہدے کہ تو نبشتہ ای کنے، تو کہ نبشتہ ای کہ کنے آستہ آستہ مردم یوز ٹو با، مردم سکنتے شروع ء لازم مردمان عجیب لگی کہ اے چی اے، چے بکواسے انی پر عجیب و غریبیں استیں حماقت گوں اے زبان زانتانی کاریں، زبان زانتانی استیں جوڑ کنگ، زبان زانتا و بنائیں تو گڑا ما استیں دو لفظ گچین کتا ریل کیبن واسطہ، ریل گاڑی، دگہ لفظے گشین تو ریل پد۔ نو اے پد یک رندے پدا ما استی گشینگے کوشاں، اے پد چا، نثر نگارانی بدقسمتی ہمیشیں کہ مارا لفظ لوٹی۔ باز ٹیم یک لفظے تک ما سک باز ریپیٹ بی۔